ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدًا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شان حبيبه ونبيه الكريم. برادران اسلام، چونکہ مروچی کے یہ مجلس ایصال ثواب مجلس ہیں، لہذا مناسب ہمیشہ کہ ہمیں سلسلہ مشم خدمتہ مروچی چند خبر پیش بکنا. عزیز محترم، خدا بزرگ و برتر ای آیت تو کا یک نہایت ہی اہم خبر طرفا مارا شمارا متوجہ کرنے گئے. انسان ہر کستوری بی بی آئیے کوشش فلاح اور کامیابی طرف ہے. ہر شخص کامیابی خواہانے، کامیابی لوٹوں کے ناکامی اور نقصان، کسی ناکامی اور نقصان رندہ نے لاہتی مردمہ سمجھت کہ منی کامیابی تجارت تو کہیں آوتی تجارت اور دکانداری تو کا شپ روچ مصروف ہیں. لاہتی مردمہ آوتی کامیابی راز سمجھت زراعت اور کشت کشارتوں کا آئیے زمینداری لین اختیار کو. لاہتی مردمہ ہمیں سمجھت کہ منی کامیابی دار و مدار ملازمت تو کہیں آئیے ملازمت تہا محنت اور جد و جہد شروع کو. غرض ہر شخصی آ کے ہر نیمگا کامیابی راہ وتی واسطہ سمجھت، ہما نیمگا وتی کوشش آئیے شروع کو تاں اور شپ روچ محنت کر گیا. لیکن یہ درستی کوششانی کامیابی نتیجہ صرف چند روزہ دنیا زندگانی کامیابی کہ من شرن لوگ بھی بھی، شرن سواری بھی بھی، شرن خوراک گورا، شرن لباس بھی پوشا، بس ہمشی نام آیا کامیابی سمجھو. اور ہمشی واسطہ وتی واب وتی راحت وتی آرام وتی ہر چیز قربانی کو بہ ہمیں کامیابی واسطہ. اور ای پدا کامیابی یقینی بھی نہیں. بعض ہنچی مردمہ تجارت کا نگایا نقصان ورگایا، بعض انچی مردمہ زمینداری کا نگایا ہم کامیابی نہیں وامان چی گر رہا، بعض انچی مردمہ ملازمت توکایا ہم ناکاما. یہ بھی پتہ یقینی نہیں کامیابی چیز مردم کامیاب بیاں اور گیشتر ناکام بیاں. خدا بزرگ و برتر فرمائنی کہ اگر برو شمارہ کامیابی برسی ہم چند روزہ زندگانی یہ دنیا ہے تو یہ حقیقی کامیابی نہیں. حقیقی کامیابی ہمائیں کے طرح موتا چی رند برسی، موتا چی رند کسی کامیابیں آبزاں کامیابیں، کسی موتا چی رند ناکامیں تو آئیے دنیا کامیابی بیکار ہے. فرمائنی تھی موتا چی رند کامیابی کئی واسطے ہیں. کجا مردمارا ابدی
راحت رسی ابدی آرام رسی ابدی خوشی رس نصیب بھی کجا مردمانا فرمانی فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز فرمانی ہر مردمے کہ جہنم آسا چی دور دا رگوی دوزخا چی بچت جہنم روگا چی بچت اور جنت تو کا آئیر داخلہ نصیب بھی فرمینی تھی ہمیں مردم کامیابی اشیے زندگی کامیابی زندگی ہے کہ جہنم آچے بچے تو جنت داخلہ بھی باقی پشکر دنیا اور دنیا کامیابی وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ فرمائنی تے کہ دنیا چیئے دنیا حقیقت اگر تو بزانے تو دنیا اور دنیا کامیابی ہچنے یہ صرف دنیا فائدہ اور دنیا نعمت اور دنیا آسودگی اور راحت یہ ہمیں بسمت کے یک دھوکے سامان ہنچو کی گندے پلاسٹک ذریعے چھے خوبصورتی درچ کڈ کنا پل اڈ کنا ترہ گندگا اصلی معلوم بے لیکن اصلی نیا نقلی ہیں خوبصورتی گلاب پل ترہ گندگ کہتے لیکن آیتوں کو خوشبو نہیں سی تو دنیا اور دنیا بہار درو نقلی دنیا خوشی بھی در نقلی اصلی خوشی نہیں اور اگر تو بتر شواز بکنے ہما مردم آنے کے تو سمجھے کہ اے خوشحالی زندگی بسر کرنے گایا لیکن نزدیک آچے برو آئے نہ بچار آیا نہیں آپ بھی سرد نیا آبی تکلیف تو کا دنیا تو کا اور تو خوشی بلوٹے ناممکن سور چاندیاں نہیں تو کا تو لیب بکنے لیکن خوشی دیگی چیزیں نامی راحت دیگی چیزیں نامی سکون دیگی چیزیں نامی اور آ تر ادا نرسی اصل خوشی اصل راحت اصل سکون کہ او دا غم مبی او دا فکر مبی او دا پریشانی مبی او دا بیماری تی چکا میں آئے اگر جنت تو کہیں دنیا نہیں دنیا تپانی لوگیں دنیا کیسے بیماریانی لوگیں دنیا فکرانی لوگیں ہر چند یک مردوں میں مستر بھی آئی فکر ہم گشتر بہن اور ای کامیابی زندگی نہیں عزیزان محترم یہ راحت راحت مرسی مردمہ مردم خدا کامیابی عزیز محترم نی آ کامیابی چتو حاصل کرنے بھی آخرتے اور پدا درستان چی مسترین چیز اشی کہ اگر برو تو سجی زندگی یا محنت کو مشکل اسرام آخری عمرہ وطی گا چار پیسہ تو جمع کو شت یک بنگلہ ہی بنائیں نیتی مدنی دلے تو کا تمنا ہے کہ نی بنگلہ منی فلان تاریخ تیار بھی اور مر روا آئیے افتتا کنا بعض انچے مردم بیتے گا کہ بنگلہ تیار بیتا اور آئیے وطی لوگ قبر بیتا بنگلہ تو کا نندگ بھی نصیب نہ بیتا یہ دنیا ہے زندگی ہمیشہ درو یلہ دے گی رویاں جاگہ یلہ دے گیاں باغات یلہ دے گیاں دکان یلہ دے گیاں جن چک بھی یلہ دے گیاں تنہا رو گیاں یہ دولی بے وفائیں زندگانی یہ دنیا ہے اصل چیز ہمائیں کہ آئیے توکا بقا بھی دوام بھی ہما چیز اصلی ہے